سلام فتواتن كبرانن أمل العالم تركو ناي شانالي بيتسال ببزلهم هو سلامكم بزح ترف في بلالي انكو عدما ناو شانالي بسلام مزاقم نايلو معنتي فيديو نازخوين كعني كم تلمج واقا ورقي لو معنتخا عبي بزيحو وسيخرق أنيسو نزبل حاويرنا كرينا سكعبي دفز آمن نختكتاتلو بأخوريت عدم لشانالي حدش تزخونكم سابسكرايب نبارا زخونكم كعني لايك شير ناقوركم نختبرتها تعني بتحتنا يلابو لايك شير نتقور لي كابل بينا مسكم كيا نيلو معنتي واقع ورقيد تقر 11 ويكعا جانواري 19 ياو حزي مستتقر مخانو برقصنا وسخي زركب زلو كعسة 4 كارنت تسكاب 4 كارنت زلو نيوش تعد ندقن يخنبركم سنايز أنا እንግዲህ ክብራት ሕዋቴ ተመሊስና ተራኺብና ኣለና በመጀመሪያ ንሪኦ በዓል 14 ካረንት ይኸውን 14 ካረንት ብናይ ውሽጢ ዓዲ ወርቂ ማለት እዩ ብናይ ኢትዮጵያ ብሔራዊ ባንኪ ዝወፀ ዋጋ ተመን ብዶላር 86.50 ሳንቲም 86.50 ሳንቲም ዶላር ክትመን ከሎ ብናይ ውሽጢ ዕዳጋ ከዓኒ ብናይ ኢትዮጵያ ገንዘብ ማለት እዩ ብ13,400 እዩ ክሽየጥ ውዒሉ ዘሎ ኣብዚ 2-3 መዓልቲ እዚ ተመሳሳሊ ዕዳጋ እዩ እንሄ ብዙሕ ወሰኽ ኣየርኤናን ማለት እዩ ቀፂልና ንሪኦ በዓል 15 ካረንት ክኸውን 15 ካረንት ብዶላር 92.70 ዶላር ክሽየጥ ከሎ ብናይ ውሽጢ ዕዳጋ ይከዓ ብናይ ኢትዮጵያ ገንዘብ ብ14,400 እዩ ክሽየጥ ውዒሉ ዘሎ ማለት እዩ እዚ ዋጋ እዚ ግን ናይታ ወርቂ ጥረ ገንዘብ ብቻ ኮይኑ ብናይ ኢትዮጵያ ብሔራዊ ባንኪ ዝወፀ እዩ ማለት እዩ ምክንያቱም እዚ ዘብለኒ ዘሎ ኣብ ናይ ግሊ ሱቃት ወሰኽ ስለ ዘለዎ ማለት እዩ ቀፂልና ንሪኦ በዓል 16 ካረንት ክኸውን 16 ካረንት ብዶላር 98.90 ዶላር ክሽየጥ ከሎ ብናይ ኢትዮጵያ ገንዘብ ከዓኒ 15,330 እዩ ክሽየጥ ውዒሉ ዘሎ እዚ ናይታ ወርቂ ጥረ ገንዘብ ብቻ እያ ማለትም ብናይ ኢትዮጵያ ብሔራዊ ባንኪ ዘውፅኦ ዋጋ ተመን ማለት እዩ ቀፂልና ንሪኦ በዓል 17 ካረንት ክኸውን 17 ካረንት ብዶላር 105 ዶላር ብቻ ክሽየጥ ከሎ ብናይ ኢትዮጵያ ብሔራዊ ባንኪ ዘውፅኦ ዋጋ ብናይ ኢትዮጵያ ገንዘብ ከዓ 16,340 እዩ ክሸጦ ውዒሉ ዘሎ ሎማዓንቲ ጥሪ 11 ወይ ከዓ ጃንዋሪ 19 ብመቕፃል ንሪኦ መብዛሕትና ንፎቶ ብጣዕሚ ጠንካራ ወርቂ በዓል 18 ካራንት እዩ 18 ካረንት ብዶላር 111.20 ዶላር ክሽየጥ ከሎ ብናይ ኢትዮጵያ ገንዘብ ከዓኒ ብ17,300 እዩ ክሽየጥ ውዒሉ ዘሎ ማለት እዩ ቀፂልና ንሪኦ በዓል 19 ካረንት ክኸውን 19 ካረንት ብዶላር 117.40 ሳንቲም ዶላር ክሽየጥ ከሎ ብናይ ኢትዮጵያ ገንዘብ ከዓኒ ብ18,200 እዩ ክሽየጥ ውዒሉ ዘሎ ማለት እዩ ክብራት ሕዋተይ ቀፂልና ንሪኦ በዓል 20 ካረንት ክኸውን በዓል 20 ካረንት ብዶላር 123.60 ዶላር ክሽየጥ ከሎ ብናይ ኢትዮጵያ ገንዘብ ከዓኒ ብ19,200 እዩ ኣውፂዎ ዘሎ እዚ ኣብ ኢትዮጵያ ብሔራዊ ባንኪ ዝሽየጥ ዕዳጋ እዩ ኣብ ናይ ግሊ ሱቃት ግን ብጣዕሚ ወሰኽ እዩ ቢያንስ ካብ 1 ግራም ልዕሊ 4,000 ቅርሺ ወሰኽ ኣለዎ እዩ ማለት እዩ ስለዚ ከምዚ ውፂዎ እንሄው ብሔራዊ ባንኪ ቀፂልና ንሪኦ ዳርጋ መብዛሕትና 85% ንኸውን ብጣዕሚ ንፈቶ ወርቂ ለስላሳን ብጣዕሚ ጥንካሬ ዘለዎ ዳርጋ 95% ቆንጆ ወርቂ ዝኾነ 24 ካረንት እዩ ንቀለበት ናይ ክሳድ ሃብል ንምስራሕ
بتعم مزحتنا نفوتو قنجة ورقيو تنكربونيو لسلس ورقيو مالتيو سلازي نايزي واقع بدولار 129.8 سنتيم دولار كشيت كلو بنا إثيوبيا ገንዘብ كعني 20 شحن حدا ميتنيو كشيت وعيل زلو زي نايزا ورق رجنزب كينو بناي بهراو بانكي زوز عراق أيو بناي قلي سوقات تخين دمو اسكاب 24 شح يخير مالتي مكنياتهم عم ناي قلي سوقات ناي جزا خراي ناي سرحتنا ناي قوري بزح وسخات لازم قورلو على 4 شح وسخ قور اليوم كوحن تجرام مالتيو قتيلنا نريو بعل 22 كارنتي كخون 22 كارنت بدولار 235.9 دولار يقرتا 235.9 سنتيم دولار كشيت كلو بناي إثيوبيا ገንዘብ كعني ب21 شحن حدا ميتنيو كشيت وعيل زلو بلو معن تعلت مالتيو بمقصال نريو بعل 23 كارنتي كخون 23 كارنت بناي بدولار 142 دولار كشيت كلو بناي إثيوبيا ገንዘብ كعني ب22 شحن حدا ميتنيو ناتشيت أو عيل زلو بلو معن تعلت قتيلنا نريو بعل 24 كارنتي كخون 24 كارنت بناي إثيوبيا بهراو بانكي زوز عراقا مالتيو بدولار 148 دولار كخون كلو بناي إثيوبيا ገንዘብ كعني 23 شح بتشايو أوصيو زلو نيلو معن تطري 11 ويكعا جانواري 19 لذي حفشها ورقي ولا بزخلت معت زي وسخ يرينا قندما ورقنا وسخ إذ خير نرجع بيت وي معري ورقنا مكزاز لكم جزي خم أماديو مكنياتهم تانيحو أيكون ندور حقلت ورح تانيحاس أيكون دخلت ورح كلت عام 3 عام تانيحا أو وشتي ورحي خلت ورح انتي عين ليونت يفتر له ياو حاضر نرئيز لنا أيو سلازي أنا قم بستخعل نمتن بناي بهراو بانكي تخطلنا وقاعدة قدوز نسيو كل جزين نخأروا لكم لما كم كوريي النبذة قد أمسخاتكم وانتم مهار لكم نعيقون لايك شير سبسكرايب نقولكم عبارت هاتعني إنها كبرات حواتي رحس بعد دمقت كخونا لكم ناتمنى لكم سسنايو باي باي